أنا أشهد أنك يا أبو تركي تنقيت بنت الحلال اللي من أصل عراقي، أصيلة اليدين من ساس من بيت العلوم الغانمة والخلاقي، هدلة من أحفاد الرجال المناعيد اللي يسموها بين العباد راقي. وتركي ما شاء الله ذايع الخبر والصيت، يلا عساه بخير وعساه باقي، خذ ميزته من كل شخص تمنيت، شخصية تردف عليها سواقي، ساس الينيبي والكثيري مثابيت، ومن ساس اخو هدلة وصوفا لياقي، صدام خاله ذايع الخبر لا جيت، على المرايل سد مانع وواقي، به نفتخر حيا وبه نفتخر ميت، درع الجزيرة يوم حل التلاقي، وتركي مثل ما كان خاله تهايت، سابق على دروب المرايل سباقي، له بالوفا مسلك وله بالثنا بيت، ومستقبله طيب وسعد ووفاقي.